Donc, l'exercice numéro 3, il a donné une courbe. Cette courbe, on peut remarquer, elle admet trois asymptotes, deux asymptotes d'une tranche parabolique. Donc, on dit l'asymptote d'équation y égale à x plus 2, c'est une asymptote oblique au voisinage de plus l'infini. C'est une asymptote verticale d'équation x égale à moins 2. On a une branche parabolique de direction i au voisinage de moins l'infini. Donc, on a les éléments graphiques de cette courbe. Donc, il demande dans la première question ici, déterminer d de f. Parce que courbe interne, notre domaine de définition, c'est r privé de moins 2. Moins l'infini moins 2, union moins 2 plus l'infini. Ensuite, il veut la limite de f de x quand x tend vers moins l'infini. Donc, au voisinage de moins l'infini, la limite de cette fonction, c'est égal à moins l'infini. Maintenant, il veut que je calcule limite de x sur f de x quand x tend vers moins l'infini. C'est égal à la limite x tend vers moins l'infini. Maintenant, l'inverse, 1 sur f de x sur x. علاش عملنا l'inverse على خاطر هو يحب x sur f de x وانا نعرف f de x sur x. f de x sur x نعرفها tend vers 0 خاطر عندي tranche parabolique de direction au i. Voilà, direction au i. علاش تعطينا 0 بلس؟ على خاطر كما قلنا x elle est négatif ou f de x elle est négatif, donc la limite de f de x sur x c'est égal à 0 plus, négatif sur négatif égale à positif. وهنا on rappelle qu'il y a des branches paraboliques direction i, donc la limite de f de x sur x égale à 0 et la limite de f de x sur x égale à l'infini et il y a des branches paraboliques direction i. Donc il y a 1 sur 0 plus est égal à plus l'infini. Maintenant, il faut la limite de f en f de x, x tend vers moins 2 moins. Alors, un petit rappel, limite de f de x quand x tend vers a, partie b, ou limite de g de x quand x tend vers b, partie c, il y a une limite de g en f de x quand x tend vers a égale à c. Donc, la limite de f en f de x quand x tend vers moins 2 moins. نجم نلاحظوا هنا يا جماعة اللي هي عبارة g en f de x كأنها g en f de x. Donc, نبداو بال f de x نبداو بهذه. La limite f de x tend vers moins 2 moins, حسب الكورب moins 2 moins, donc c'est égal à moins l'infini, كورب هبطلوتا. ثم نعرفوا اللي limite de f de x tend vers moins l'infini هي بدها moins l'infini. Donc limite en a égale à b, limite en b égale à c, هذايا le moins 2 هي عبارة a, le moins l'infini هو b, le moins l'infini du résultat هو c. On peut déduire que la limite de f en f de x quand x tend vers moins 2 moins est égale à moins l'infini. Ben, شنو يحب؟ هو يحب limite x tend vers plus l'infini 1 sur f de x moins x moins 2. Cette limite, je vais la limite x tend vers plus l'infini 1 sur f de x moins entre parenthèses x plus 2 qui est égal à 1 sur limite, pardon. Donc, il y a la limite. Voilà, limite x tend vers plus l'infini 1 sur f de x moins y. On sait que la droite delta d'équation y égale x plus 2 est une asymptote oblique au voisinage de plus l'infini. وهذا يعني كي يبدا عندي asymptote oblique معناتها limite x tend vers plus l'infini بأنه هو voisinage plus l'infini de f de x moins y c'est égal à 0. شنو يؤدي هذا؟ يؤدي كما العادة اللي لا ليميت هذه
f de x moins y donne 0. Ben, madame, on dit pour 1, le 0. Vous devez savoir est-ce que c'est 0 moins ou 0 plus. 0 moins. L'argent le courbe. Donc, le courbe, on peut remarquer ici, dans cette partie, on peut remarquer que la courbe, c'est de f au-dessous de delta. Madame dessous de delta, donc f de x inférieur ou égal à y. معناتها الكورب تحت l'asymptote dessous. مادام f de x اصغر من y شنو ينتج عن ذلك؟ ينتج عن ذلك f de x moins y est négatif. معناتها elle tend vers 0 moins. Donc c'est la courbe qui peut la position de la courbe par rapport à la droite qui peut nous donner 0 moins et 0 plus par rapport à l'asymptote, la position. وبالتالي لهنا بالنسبه لنا اذا كي نرجعوا donc là c'est 0 moins. Pourquoi c'est 0 moins? Car là, donc c'est 0 moins. 1 sur 0 moins égale à moins l'infini. Entre parenthèses, la courbe c'est de f au-dessous de delta. Donc, madame dessous de delta, donc f de x inférieur ou égal à y. طبعا au-dessous de delta في الريجيون de plus l'infini, au voisinage de plus l'infini. حاجتنا بالبارتي هذيك معناتها فقط ما يهمنيش في الباقي حاجتي بالفوisinage هذاك. Et la limite, maintenant, la deuxième question, il va nous donner de chercher les images d'intervalle. Donc, en fait, on va chercher l'image d'intervalle. إذا كان نشوفوا graphiquement, نشوفوا مع بعضنا graphiquement, خموا شوية كيفاش نجموا نطلعوا les images d'intervalle. طبعا l'intervalle اللي حب عليه moins 1 plus l'infini ou moins 5, 2. Donc, c'est l'intervalle moins 1 plus l'infini. كيفاش نطلعوا l'image d'intervalle moins 1 plus l'infini. Plutôt كيفاش نطلعوا image d'intervalle. Donc, هو l'intervalle اللي حب عليه c'est l'image de l'intervalle moins 1 plus l'infini. شنو نعملوا الماكسيموم والمينيموم؟ هذيك ناخذ المين والماكس. شنو نعملوا الماكس والمين مسيو؟ اي خاطرها كونتينيو. خاطرها على خاطرها ماهيش مونوتون. مش مونوتون. لا على خاطرها كونتينيو ناخذ الماكس والمين. كتبدا مش كونتينيو تبدا ليه؟ تبدا ماهيش ليه؟ مونوتون ناخذ المين مونوتون ناخذوا المين والماكس. كي تبدا هي كرواسونت ولا ديكرواسونت نعملوا ليماج عادي. اي اما كي تبدا مش كونتينيو تبدا بليزيور لا انترفال. تبدا ماهيش مونوتون تبدا ماهيش مونوتون. نعطيكم rappel. Voilà, c'est bien de discuter. Je vais vous donner un rappel ici. Donc, كيفاش نطلعوا image d'intervalle graphiquement. Donc, قبل كل شيء خلينا نعطيكم الرابيل هذا. Rappel sur l'image des intervalles. Donc, rappel. Image. مسيو ستيلو الروتار في الإكران. Ouais. C'est la connexion, mais style. Image d'intervalle par une fonction contenue. C'est bon, Haka, vous voyez? أي Ça m'a deux possibilités. Ça m'a la possibilité. L'oulani, il est F est monotone. Je parle F. كروا ولا دي كروا؟ Elle croît ou elle est décroît sur I. جماعة كان قاصد كونيكسيون باش نعاودوا ندخلوا راه أو في بالكم يا جماعة. باهي مسيو. على خاطر سي on peut pas connecter avec Zoom gratuitement. فيقوا بها البيراتاج فهمتوا؟ معناتها ما عادش باهي. إذا كان كرواسونت ولا ديكرواسونت. باهي إذا كان عندي أنا لهنا je vais faire un petit tableau. Ça c'est I. Là c'est F de I. إذا كان F croissante. Là c'est F de I. إذا كان F décroissante. تذكروه التابلو ذا مليح. إذا كان التابلو نتاعي sur la forme AB.
دونك كي تبدا اف دو اي هي اف دو ا اف دو بي عادي. كي تبدا كروسونت، كي تبدا ديكروسونت سي اف دو بي نقلبوا اف دو بي بي اف دو ا. باهي اذا كان الانترفال اوفير تو ا بي نعملوا ليميت. دونك لا سي ليميت دو اف ان ا في بلس، الأ بلس وهذه ليميت دو اف في ال بي موان بي موا. اوفير، وهنا يتقلب سي ليميت دو اف ان بي موان ولا ليميت دو اف ان ا بلس. باهي واذا كاني انا بالنسبه ليا توا عندي انترفال مثلا فيرمي في الأ ouvert في البي، دونك لهنا سي كوا image de A et là limite de F في البي موان، ليميت في البي موا. ولا سي limite de F في البي موان و F de B. وإذا كان الانترفال ouvert في الأ fermé في البي، donc c'est limite de F في الأ plus F de B. Là c'est F de B et limite de F في الأ plus. إذا كان taux de fonction n'est pas monotone، شو معناتها؟ à l'aide de sens de variation. ناخذ المين والماكس. Exactement, إذا كان F n'est pas monotone. كونتينيو معناها مسيو. لا لا، احنا ما نحكيو على ايماج انترفال ما تبدا كونتينيو. اما خليني نفسر لك حاجه، تعرف معناتها ني با مونوتون؟ احنا لنا اش معناتها هنا كروسونت ديكروسونت معناتها اف مونوتون. اش معناتها كلمه مونوتون؟ معناتها يا كروسونت يا ديكروسونت، ما تجيش كروسونت ديكروسونت تاع الوقت. ني با مونوتون معناتها ثابت باش نكتب لهنا، كتبت اف كروسونت اي اف اي ديكروسونت سور اي او لو كونترير، معناتها تكون طالعه وهابطه. فهمتني ولا لا؟ فهمتني ولدي محمود؟ اي مسيو مريقل مسيو. باهي كيفاش نعملوا ليماج دان انترفال اي؟ هو المين والماكس. ناخذوا لي زيماج دو مين والماكس لي زوردوني يعني. Alors f de i هو c'est un intervalle petit m grand m tel que petit m هو le min et grand m هو le max des f de x. يعني كي نرجع انا بيك تو للكورب هنا، نرجع بيك للكورب، هو الانترفال اللي يحب الانترفال ثبت معايا بالكولور روج. الانترفال اللي يحب يعمل له ليماج نتاعو هو هذا الانترفال هذا. شفتوا محمود ولا؟ محمود قاعدين تراو في الفيجور ولا لا؟ اي نشوف. باهي شنو هي المينيموم لهنا؟ هو موان والماكسيموم الكورب تاعي وين ماشي؟ الكورب تاعي وين؟ معناتها ليماج نتاع الانترفال موان 1 بلس لانفيني هو المينيموم. هو شنو المينيموم؟ هو موان 1 والماكسيموم هو شنو يا جماعه؟ سي لانفيني. فوالا دونك نعاودها نشوفوها. دونك عندي الانترفال باش نعملو ليماج نتاعو هو هذا. باهي ثبت معايا بالكولور روج، ثبتوا معايا الناس الكل بالكولور روج. شنو باش نلون؟ لونت الكورب الكل ولا جيست في الانترفال هذاك؟ في الانترفال هذاك. شنو اصغر عدد في الكورب واكبر عدد؟ شنو اصغر حاجه واكبر حاجه معناتها بليتو؟ موان اصغر عدد. موان اصغر عدد في الكورب واكبر عدد سي بلس لانفيني. باهي فوالا الانترفال اللي يحب نعملو ليماج نتاعو الاخر هو موان 5 2. هذا موان 5 2. موان 5 موان 2. موان 5 موان 2. نشوفوا الكورب نتاعنا باش نلونها بالنوار. هذه الكورب. دونك في البارتي هذه شنو اصغر عدد؟ هو الزيرو. هو هذا الزيرو، واكبر عدد هو شنو؟ هو الان. معناتها الكورب محصوره بين الزيرو والان. دونك ليماج نتاع الانترفال موان 5 موان 2 هو الانترفال فيرمي 0 2. مسيو هو قال لك من موان 5 حتىك للموان 2 راهو معناها موان انفيني المين لهنا. لا موان 5 موان 3 انا خديت. استنى عاد اصبر نفسر راني نفسر. هاي باهي توا يحب من موان 5 للموان 2 لهنا. نصوروا كورب نشوفوا كورب في البارتي هذه. دونك فوالا هذه كورب، هذه الكورب نتاعنا جايه منين؟ من المول انفيني والماكس نتاعنا شنو هنا؟
l'image de l'intervalle moins 5, moins 2, c'est moins l'infini, حتى لوين لل1. Voilà. Donc, on peut répondre à notre question maintenant. On peut répondre à notre question. D'abord, ça c'est le rappel. Donc, la question, elle est moins 1 plus l'infini, moins 5, 2. Ben, il a moins 1 plus l'infini, le graphique interne, l'image de l'intervalle, alors moins 1 plus l'infini, c'est l'intervalle. كيف شنو هو قلنا moins 1 plus l'infini شنو l'image نتاعو الركور اهو بالعينين تولوا تشوفوه معناتها انا لهنا بالعينين نولوا نشوفوه بالعينين نجموا نعرفوه معناتها عندي لهنا المينيموم نتاعي هو moins 1 ماشي plus l'infini ce qui donne ici voilà l'image de l'intervalle moins 1 plus l'infini c'est moins 1 plus l'infini aussi voilà. Comme à l'image de l'intervalle moins 5, moins 2, on a moins l'infini, le 1. Ça, c'est la première partie de l'exercice. C'est la partie l'oulanie, on a التمرين. نمروا البارتي الثانية. البارتي الثانية soit la fonction g définie sur r par g de x égale 2x plus 2 cos px sur x moins 1, si x inférieur à 1, racine de x carré plus x plus 7 moins x, si x supérieur ou égal à 1. شنو نطلب؟ نطلب الليميت دو جي دو x في المول انفيني صح؟ والليميت دو جي دو x في البلس لانفيني. نبداو بالسهل pour gagner le temps. دونك يحب الليميت في المول انفيني ويحب الليميت في البلس لانفيني. باهي دابور في المول انفيني شنو الفونكسيون اللي باش نخدموا بها؟ الأولانية علاش؟ على خاطر هي غاديك ديفيني في الانترفال موا لانفيني 1. Et voilà, donc c'est limite x tend vers moins l'infini, 2x plus 2 cos px sur x moins 1. Ben, on des fonctions trigonométriques. هنا باش نطبق limite et ordre. Encadrement, monsieur. Exactement. هي على خاطر اللي في وسط الكوسينوس يمشي للانفيني. Bon, et on a fait l'infini ou plus l'infini, j'essaie toujours بالضبط خاطر في وسط الكوسينوس يمشي مول l'infini ou plus l'infini, mais j'essaie toujours d'utiliser limite et ordre. Ben limite et ordre منين باش نخرج؟ مش كي يبدا عندنا ليميت في الانفين ديما يمشي الكادرمون 99% كيبدا عندي كوس وسين نعمل ليميت اي اور 99% كيبدا ثم كوس وسين على خاطر احنا نعرفوا اللي الكوس اكس ديما بين شكون وشكون موان والسينوس اكس moins 1. والكوس كاري اكس 0 والسين كاري اكس 0 معناتها باش نعمل انكادغمون انا تو منين باش نخرج كوس بي اكس كوس بين والان نضرب في الدو multiplié par 2 يعني موان 2 نلقى 2 cos px 2 فوالا دونك باش نضرب في الدو لهنا تعطينا موان 2 لهنا 2 كوس بي اكس ولهنا 2 نزيدوها 2 زيكس ما يتبدل شيء تعطينا زيكس موان 2 وهنا 2 زيكس بلس 2 كوس بي اكس ولهنا 2 بلس 2 زيكس on a ajouté 2x. طب باش نقسموا على x moins 1 لكن x inférieur à 1 x strictement inférieur à 1 معناتها x moins 1 شبيها strictement négatif. 0 نقسم الكل على x moins 1 باش نقلب البلا نقلب لي بور نقلب لي بور اش معناتها؟ معناتها لهنا باش تولي عندي 2x 2 plus 2x sur x moins 1 ومنها 2x plus 2 cos x sur x moins 1 ومن هنا 2x moins 2 sur x moins 1 علاش تقلبوا لي بورن يا جماعه؟
على خاطر انا قسمت على حاجه موجوده دون ان انترفال نيجاتيف، قسمت على الاكس وهي موجوده في انترفال نيجاتيف. دونك هذه باش تعطيني اف دي اكس، وهذه 2 2 اكس بلس 2 سير اكس موان 1. Sur x moins 1. وهذه نجم نختصرها، نخرج الدو لبرا، اكس موان Soit 1 les deux اكس موان 1 نحى الاكس موان 2 اكس موان 1 شنو نلقى؟ égale à 2. égal à 2. Donc on a f de x, on a f de x أكبر أو تساوي من 2x plus 2 sur x moins 1 وأصغر أو تساوي من 2. شنو نعمل توا؟ نحسب لي ليميت دي بور pour l'infini de x plus 2 sur x moins 1 égale la limite x tend vers moins l'infini plus au degré. شنو plus au degré 2x sur x؟ نحى x والx je prends 2 ثم la limite ماشي جي دو إكس مش اف دو إكس. شنو؟ جي دو اكس. g de x. g de x. Donc نرجعوا لهنا سي g de x. عندك الحق g de x بالضبط. Donc voilà ثم الليميت x tend vers moins l'infini تاع 2 تعطي 2. Donc البورن هذه الليميت نتاعها عطات 2 والبورن هذه الليميت نتاعها عطات 2. Donc شنو نستنتجو؟ نستنتجو اللي ليميت quand x tend vers moins l'infini de g de x est égal à 2. Voilà. Donc, c'est la question de la limite quand x tend vers moins l'infini. Là, je vais il y a la limite plus l'infini. Il y a la limite plus l'infini. Voilà. Quelle fonction j'utilise pour plus l'infini? 2. C'est la deuxième fonction. C'est celle-là. Monsieur, C'est celle-là. باش نكتبو قال لك interpréter les résultats. لا أسهم خلينا نحسبوا الليميت الاولى ونحسبوا الليميت الثانيه ومن بعد باش نعملوا الانتربريتاسيون. فهمت؟ Interprétation. باهي. تحب تعملها توا اعملها توا الانتربريتاسيون. لازم تكتبها توا الانتربريتاسيون. لازم تكتب انتربريتاسيون جرافيك. باش تكتب في الانتربريتاسيون جرافيك la droite d'équation y égale à 2 et asymptote horizontale voisinage moins l'infini. Exactement. La droite d'équation y égale à 2 est une asymptote horizontale au voisinage de moins l'infini. Ben, maintenant, il veut que je calcule la limite en plus l'infini. Je calcule la limite en plus l'infini. Ben, c'est limite x tend vers plus l'infini de g de x. J'utilise la deuxième fonction, qui est égale à quoi? C'est la racine de x carré plus x plus 7 moins x. طبعا في البلس l'infini هذا يعطينا بلس l'infini ما عنديش مشكل والإكس تعطينا بلس l'infini. C'est une forme indicative. Ben, ليه عاد غادي تولي موان انفيني ولا مسيو فيني. اي ما يعني ما انا دورت الاكس هكا ما دورتش الموا. معناتها بلس l'infini موان بلس l'infini c'est une forme indéterminée. طبعا الوسط الراسين ما عندناش مشكله اش يعطي هذا plus au degré l'infini. Racine de plus l'infini, c'est plus l'infini. Moins plus l'infini, moins l'infini, forme déterminée. Ben, أنا عندي ثلاثة حاجات نجم نعملها. نجم نعمل conjugué. Conjugué. وإلا. X en facteur. وإلا. conjugué و x en facteur. plus x en facteur. أنا هي اللي تمشي. أنا هي اللي نطبق. X en facteur. أنا هي اللي باش نطبق. ثالثة. وقتاش نعمل conjugué؟ ثالثة. وقتاش نعمل conjugué كي يبدا كي نعمل a au carré moins b au carré تعطيني constant. نفسروها لاصحابكم لحظة بركة. شو معناتها باش ناخذ راسين de x carré plus x moins 7 نعملها au carré moins x au carré تعطينا x carré plus x moins 7 moins x carré. طاح ال x carré وال x carré اش طلعت x moins 7 ما هياش constante. ما دام ما هياش constante donc pas de conjugué. هذه حاجة الأولى. باه مادام با دو كونجوغي مخي وين يمشي؟
قاعدة X en facteur. قاعدة X en facteur وإلا conjugué Le 2. X en facteur. باهي وقتاش نعمل conjugué وقتاش نعمل X en facteur بربي خليني وقت اللي انت نخرج لحظة بركة لحظة عبد الله خليني أنا أفسر لهم هنفسروا بشوي حاضر خاطر يلزم التلميذ من اللي يخزر لها يتعلم شنو باش يخدم ما يضيعش الوقت. il doit pas perdre du temps في حاجات كيما هكا خاطر تصور واحد يعمل كونجوغي عبد الله ويمشي يخدم يعاود يلقاها فورما ديتيرميني vous avez compris l'idée ولا لا؟ اي مسيو يخسر وقت. باهي دونك هنا كي ما تعطينيش كونستانت با دو كونجوغي مادام با دو كونجوغي باش لازمني نعمل اكس en facteur. Les x en facteur, وقتاش نعملها؟ كي يبدا si vous voulez bien alpha égale à bêta alpha différent de bêta. Sinon آخر حل هو شنو؟ conjugué plus x en facteur. باهي خلينا نتفقوا في حاجة ما المقصود بألفا إيجال بيتا؟ ثبتوا معي بالألوان ثبتوا معي بالألوان ثبتوا مليح مليح سيرتو جدد سيرتو جدد ثبتوا مليح. هنا اش تم بحذا الاكس كاري وبحذا الاكس كاري هذه هذاك الالفا وهذا البيتا معناتها وقتاش نجم نعمل اكس فاكتور كي يبدا الالفا ديفيرون دو بيتا. فهمتوني؟ مثلا عندي هكا راسين دو 4 اكس كاري بلس اكس موان 3 اكس. اولا الكونجوغي ما يوصلش على خاطر الكونجوغي ما وصلش علاش؟ خاطر هذا او كاري الا هذا او كاري ما تجيش كونستانت دونك الكونجوغي نو ما يوصلش. ثم الالفا الالفا اصبر عاد الالفا لهنا قداش الالفا بالنسبه ليا لهنا؟ قداش الالفا؟ ها الالفا قداش العدد الموجود هنا؟ 4 نخرجوه لبرا شو يولي كي نخرجوه لبرا؟ 2 هذاك الالفا. وعندي هنا 2 دونك الالفا نتاعي قداش الالفا؟ الالفا 2 والبيتا نتاعي قداش؟ 2 زاد. vous comprenez ولا نعاود؟ دونك ماهوش ديفيرون. فوالا إذا نرجعوا لها من الأول نرجعوا لها من الأول شنو عندي؟ عندي لا ليميت quand x tend vers plus l'infini de g de x est égale la limite quand x tend vers plus l'infini de racine de x au carré plus x plus 7 moins x. تسمع عبد الله؟ اي مسيو اي هذايا تو كي نعمل الاولانيه او كاري والثانيه او كاري ساعه هذه قلنا هذا يعطي بلس لانفيني وهذه تعطي بلس لانفيني فورم انديتيرميني. قلنا هذوما لي فورم هذوما يا اما نعملوا شنو؟ كونجوغي واما شنو نعملوا؟ اكس اون فاكتور واما شنو نعمل؟ كونجوغي بلس اكس اون فاكتور. باهي كونجوغي كي تبدا وقتاش؟ ا كاري من بي كاري اش تساوي كونستانت ليكس اون فاكتور كي تبدا الالفا ايجال بيتا الالفا ديفيرون دو بيتا ولهنا الاكس اون فاكتور تبدا الالفا ايجال بيتا. شنو الالفا بالنسبه لي لهنا؟ الالفا هي 1. شنو البيتا بالنسبه لي لهنا؟ هي 1 والكونجوغي ما يوصلش دونك باش نعمل مزوز ça veut dire quoi؟ كيفاش نخدمو طبعا؟ دونك سيت ايجال ليميت x tend vers plus l'infini. Donc, on dit racine de x carré plus x plus 7 moins x fois racine de x carré plus x plus 7 plus x sur racine de x carré plus x plus 7 plus x égale limite x tend vers plus l'infini. Donc a moins b fois a plus b, je t'attends a carré moins b carré, maintenant racine x carré plus x plus 7 au carré
moins x au carré sur la racine de x carré plus x plus 7 plus x. Bon, je t'attends finalement égale limite x converge plus l'infini. Le carré n'a les racines. X carré plus x plus 7 moins x carré sur racine de x carré plus x plus 7 plus x. نحل x carré ou x carré. قدرنا limite x converge plus l'infini. Le four x plus 7 ou l'autre racine de x carré plus x plus 7 plus x. Ben, هنا باش نخرج x au facteur. شو معناتها؟ Limite x converge plus l'infini de g de x égale limite, s'il vous plaît, suivez, hein. غادي نتبعوا مع عندي أي الفوق plus 7 باش نخرج ال x en facteur. اش تبقى علي 1 plus 7 sur x. l'autre باش نخرج ال x carré في وسط الرacine 1 plus 1 sur x plus 7 sur x carré plus x. طبعا الرacine de x carré égale la valeur absolue de x qui est égale à x. Car x tend vers plus l'infini. x positif, qui est égal à limite x tend vers plus l'infini, x facteur de 1 plus 7 sur x, ou l'autre, x carré هذه باش تخرج لبرا باش تخرج racine de x carré valeur absolue باش تخرج x. كان جينا نخدموا في المول انفيني تخرج moins x. 1 plus 1 sur x plus 7 sur x carré plus x. نحطوا توا notre x en facteur au niveau de la dénominateur. L'autre معناتها نحط x en facteur. تعطينا racine de 1 plus 1 sur x plus 7 sur x carré. X carré ici. Plus 1. Voilà. نحيو ال x و ال x. تبقى لنا limite x tend vers plus l'infini. تبقى لنا 1 plus 7 sur x carré sur racine de 1 plus 1 sur x plus 7 sur x carré, ici plus 1. طبعا لهنا réel sur l'infini يعطي صفر. هذا باش يعطينا 0. هذا زاد باش يعطينا 0. 7 sur x carré تعطي 0. فوق تقعد لنا 1. ولوتا باش يقعد لنا 1 و 1 معناتها 2 1 demi. إذا la limite de g de x quand x tend vers plus l'infini est égale à 1 demi. Interprétation graphique, la droite d'équation y égale à 2. y égale à 1 demi. 1 demi. Et une asymptote horizontale au voisinage de plus l'infini. Voilà, donc ça c'est les deux limites, les tlabham. Les deux limites, les tlabham, bien sûr. Ce sont les deux limites, les tlabham. Limite au mol infini, limite au plus l'infini. Limite au mol infini, خدمناها بالطبيعة بالليميت اوردر. والليميت بالبلس l'infini خدمناها عادي. نمروا للسؤال الموالي وهو سؤال بليت شوية هذا. بليت شوية. Montrer que pour tout x inférieur à 1, g de x égale 2 plus 2 moins 2 facteur de 2 cos pi x moins 1 sur x moins 1. Ben, d'abord, شنو هي g de x نتاعي في ال x inférieur à 1 كي نرجعوا لها نشوفوها. هي 2x plus 2 cos pi x. Exactement, g de x هي 2x plus 2 cos pi x cos pi x sur x moins 1. Ben, إذا كان نشوفوا شي يحب يعمل هو بالضبط هو ساسوفوا يحب في وسط الكاس يطلعوا من اللوط. في المنوط اللي هو اكس من نستعملوا Ben, دابور لحظة برك دقيقة برك عبد الله. أول حاجة لهنا عندي نعرف اللي كاس أ نجمو نكتبوها كاس أ هي موان كاس أ سي فولي هي كاس
pi moins A. Si vous voulez نعاود G de X نتاعي شنو هي 2X plus 2 Plus de cos pi T T. sur X moins A. شنو هي الفورمول تريغونومتريك اللي نعرفوهم من الدوزيام اني؟ شو هم؟ نعرف cos pi moins X ولا pi moins A. Regardez bien. Pi, je n'ai un couleur bleue. Pi moins A égale à moins cos A. هذه نعرفوها moins cos A. نعرف اللي cos pi plus A هي كيف moins cos A. sin pi moins A هي sin A و sin pi plus A هي moins sin A. أنا باش نركز معاه هنا توا حسب رايك. عايش الأولى. علاش الأولى؟ خاطر دابور سي فو ريماركي سي هو لهنا أولا كان تلاحظوا معايا ثم حاجة مهمة لهنا هو لهنا الموا ردها بلس البلس ردها موا. هنا ثم حاجة باش تلاحظوها معايا شناش عندو بلس يحب تولي موا دونك سا سو فوا هيد باش نستعملو هيد فيما معناه إيجال دابور لهنا باش نجي ل 2 إكس نقص منها 2 ونزيدها 2 ما عملت شيء بلس 2 كوس بي إكس شنو باش نعمل؟ من خلال هذه من خلال الأولانية تردها بي موان بي إكس. Regardez bien avec moi ici. ركزوا معايا صعيبة شوية مي تتطلب شوية تركيز. أول حاجة شو عملت؟ نقص 2 وزدت 2. ثانيا كتبتو بالجان كيسكو جو في إكريغ موان 2 كوس بي إكس موان بي. سي لا ميم شوز خاطر عندي فورمول نعاود كوس أ نجمو نكتبوها موان كوس أ موان بي يعني انكادريتها بالجر. دونك كوس بي إكس كتبتها موان كوس بي إكس موان بي طبعا لو تو سور إكس موان 1 لو تو سور إكس موان 1. باهي هنا عندي 2 إكس موان 2 نجم نخرج 2 اون فاكتور نقسمها على الإكس موان 1 وحدها بلس شقعد غادي 2 موان 2 كوس ونخرج البي اون فاكتور. كي نخرج البي اون فاكتور شو يقعد لي؟ إكس موان 1 إكس موان 1 سور إكس موان 1. طبعا هذا الكل قاعد يخدم بور إكس انفيريور أ. دونك نحي الإكس موان 1 الإكس موان 1 في الآخر شنو باش نلقى جي دو إكس هي 2 بلس 2 موان 2 كوس بي فاكتور إكس موان 1 سور إكس موان 1 tel que إكس انفيريور أ. مسيو مسيو ميساش انا خدمت عكسك معناها خرجت من اللي عطاهولي ورجعت للأولانية. باهي ثبت معايا شنو باش نسطر لك. هما مكتوبة الزوز في السؤال شنو مونتري كيف؟ وفيريفي. لا انا فسخت مونتري فيريفي فسختها. شو كي سألت بروف في الكلاس قال لي كيف لا سي با فري مونتري اي مسيو شكري قال لا مونتري هي كيف لا مو صحيح لا معناتها فيريفي نحيو ها. اي فيريفي نحيتها انا مغير اوكي لا نحيت
إيه؟ إذا أنا نحيتها فيريفي باش نخليكم تخدموها ديريكت. إذا كان خليت لك فيريفي أنا كان خليت لك فيريفي كنت تنجم تخدمها كيما تحب أنت ياك ولا لا؟ تخدمها بالعكس وأنت ماشية ولا فهمت؟ اي اسهل. Mais شنو يحب تو من خلال ذلك؟ قال لي on déduire لهنا vous allez voir on déduire que G est contenu en A. يحب يبين ان G contenu en A. احنا G de X نتاعنا شنو هي؟ نرجعوا لها من الأول. شنو هي G de X نتاعنا؟ شنو هي G de X يا جماعة؟ G de X هي 2X plus 2 cos de X sur X moins 1. Racine de X carré plus X plus 7 moins X. هنا قال لي X inférieur strictement à 1 وهنا X supérieur égal à 1. Je me un contenu. Ça, je cherche G de 1. G de 1, اللي هو racine de 1 au carré plus 1 plus 7 moins 1 qui est égal 1 au carré 1, 1 plus 1, 2, 2 plus 7, 9. Racine de 9, 3, 3 moins 1 est égal à 2. Dans ma limite X tend vers 1 plus de G de X qui est égal limite X tend vers 1 plus G de X نتاعي racine de X carré plus X plus 7 moins X نعوضوا بال 1 facile 2 qui est égal à G de 1. Donc نقولوا G est contenu à droite en 1. Ben, comme la limite de G de X quand X tend vers 1 moins. Ben, elle est limite X tend vers 1 moins. 2X plus 2 cos de X sur X moins 1. شوف كيفاش تطلع لنا الفورمه ديتيرميني. نعوض الإكس بالأن. هذا باش تعطينا 2. هذا بي فوا 1 هو كوس بي هو موان 1. 2 بلس 2 فوا موان 1 باش تعطينا 0. و 1 موان 1 تعطينا 0. فورمه ديتيرميني. دونك يظهر لي باش نستعملوا الدوزيام فورم. يعني نعملوا كومبوزي. استنى باش نستعملوا الدوزيام فورم. الدوزيام فورم يعني كي باش نحسب انا توا الليميت quand x tend vers a moins de g de x. شكون باش نستعمل؟ باش نستعمل ليه 1 بلس يا مسيو اي ا موان. اي a moins. اي شكون باش نستعمل؟ الفونكسيون اللي خرجتها جديده اللي هي 2 بلس ايوا 2 moins 2 cos pi facteur de x moins 1 sur x moins 1. باهي هنا خليني نذكركم بشويه بالليميتات نتاع لي فونكسيون تريغونومتريك. rappel. S'il vous plaît, fermez les micros, hein. Fermez les micros. Fermez les micros. Rappel. عندنا limite x tend vers 0 نتاع sinus ax sur x égale à a. عندنا limite x tend vers 0 نتاع cos x moins 1 sur x égale à 0. عندنا limite x tend vers 0 à 1 moins cos x sur x au carré égale à 1 demi. وعندنا limite à x tend vers 0 à tangente ax sur x égale à a. بين هنا هي اللي باش تصلح بالنسبه لنا لهنا. laquelle qui nous aide à calculer cette limite. Ben, c'est laquelle? هي limite الثانية. C'est la deuxième limite. Mais on devait trouver باش نجموا نطبقوا الليميت الثانية. نطبقوا معايا شنو باش نكادري لهنا. شنو نكادري غادي؟ زيرو. معناتها الليميتات هذوما الكل يتخدموا في زيرو. كيفاش نرجع للزيرو؟
إذا كان x tend vers 0 x moins 1 tend vers إذا كان x tend vers 1 plutôt x moins 1 tend vers 0 donc باش نستعمل لو كومبوزي ما كاينش نستعمل الكومبوزي نتاعي لهنا باش نجي في وسط الكاس هذا الكل باش نبوزي اي دو اكس مي قبل كل شيء باش نزيد نحسنها شويه شو باش نكتب باش نكتبها ليميت x tend vers à moins 2 plus regardez qu'est-ce que je vais faire je نخرج moins 2 en facteur اش باش يقعد كي نخرج moins 2 en facteur cos pi fois x moins 1 sur x moins 1 باهي باش نزيد توا واش نعمل باش نضرب في البي لوطا والبي الفوق يعني اشنو باش نكتب est égal limite x tend vers à moins 2 plus باش نضرب في البي غادي معناتها باش تولي عندي moins 2 pi fois entre deux crochets cos pi facteur de x moins 1 sur pi fois x moins 1 donc ضرب في البي قسمت في البي شنو باش نعمل؟ مسيو ما فهمتيش الموان الاخرانيه هذيك نتاع شنو انت خرجت الموان 2 فاكتور هاي خرجت الموان 2 فاكتور باش نظهر كوس اكس موان 1 فهمت اخزر مليح معايا ثبت بالكولور ثبت شويه بالكولور مش برشا ثبت بالكولور جون يسي هنا انا خرجت دابور خرجت الموان 2 البر يعني لونتها بالجون خرجت الموان 2 البر خرجت الموان 2 قعدت لي كوس بي فوا اكس موان 1 قلبت اي باهي ثم ضربت في البي هاي البي كي ضربت في البي لهنا يعني لو انتها بالغوش نقسم على البي اذا شنو ظهرت لي تو اخزر مليح ثبت مليح اخزر مليحه ركز معي ايجال ركزوا الناس كلها ايجال ثبتوا تفهموا هاد كي باش نكتب توا اون كولور vous allez le comprendre limite x tend vers à moins 2 plus moins 2 pi عندي لهنا fois cos moins 1 sur شنو باش نكتب وسط الكوس شنو الفورم اللي عندي وسط الكوس غادي باش نكتبها بالجا هي شنو بي فوا اكس moins 1 ولا هنا بي فوا اكس moins 1 دونك ظهرت لي كوس اكس moins 1 sur اكس دونك هذيا elle va jouer le rôle de x باش نسميها u de x توا هذيك باش نسميها u de x دونك توا باش نبدا نفرق توا في الفونكسيون تاعي باش نبدا نفرق في الفونكسيون تاعي اذا نشوفوا مع بعضنا اذا وين وصلت limite x tend vers à moins de g de x égale limite x tend vers à moins 2 plus عندي هنا moins 2 pi crochet cos pi fois x moins 1 sur pi fois x moins 1 ce que je vais faire on pose u de x هي pi fois x moins 1 et v de x شنو هي cos x moins 1 sur x donc limite هذيا نتاعي ça devient quoi donc ça devient quoi limite x tend vers 1 moins de g de x شولات limite x tend vers 1 moins عندي هنا 2 عندي غادي plus moins 2 pi fois v rond u de x
يعني لهنا ثم حاجة باش ندورها بالجال، هذه اللي دورتها بالجال شنو هي؟ هي في غون يو دو اكس، اليو دو اكس وسط الفي، عبارة جينا للاكس لهنا بدلناها باليو دو اكس، دونك ولات الفونكسيون كلها هذه الانتر دو كروشي في غون يو دو اكس. إذا نحسب توا الليميت دو يو دو اكس، نحسب الليميت دو يو دو اكس، نحسب الليميت دو u de x quand x tend vers à moins, هي limite pi facteur de x moins 1 نعوضوا ال x بال 1 تعطينا 0 pi fois 0 c'est 0 ثم نحسب الليميت x tend vers 0 de v de x اللي هي الليميت x tend vers 0. شنو ال v de x نتاعي اللي خذيتها؟ هي cos x moins 1 sur x باش تعطينا فورمول 0. c'est une formule هذيا trigonométrique, c'est une égale à 0. شنو نستعملوا؟ نستعملوا إنه limite quand x tend vers 1 moins de v rang et de x est égal à 0. Donc هذا عطاني 0. 2 pi fois 0 c'est 0. النتيجة est égale à 2. 2 qui est égal à f de 1. Donc نقولوا له f est contenu à gauche en 1. Et dans la fonction taille, elle est contenue à droite en A et elle est contenue à gauche en A. C'est une conclusion. C'est une conclusion. Elle est contenue. Conclusion, F est tout simplement contenue en A. Est-ce qu'il y a des questions posées? Est-ce qu'il y a des questions posées? Est-ce qu'il y a des questions posées? Non, monsieur. Non, monsieur. Non, c'est bon, monsieur. C'est bon. نجول هذا توا سؤال آخر هنا. Donc c'est celui-là. Montrer que l'équation g de x égale à x admet une unique solution alpha pour l'intervalle 1, 2. D'abord, l'intervalle 1, 2. نعطي de x moins x égale à 0. Et ما قبل كل شيء الانترفال نتاعي اصبر شوف الانترفال نتاعي اللي يحكي لي شنو الانترفال 1 2 يعني شكون 1 2 معناها الثانية الثانية نخدم على الفيرمين مسيو. هي الفونكسيون باش نخدم يعني بها. لازم تعرف الفونكسيون، انا نخدم على الفونكسيون الثانية مسيو ونبينها يلزم لي هي مونوتون ونخدم بعديك خاطر طالب لونيسيتي هو. باهي هذه الفونكسيون تاعي جي دو اكس اللي هي راسين دو اكس كاري بلس اكس بلس 7 موان اكس x appartenant à l'intervalle en plus l'infini. وقت اللي يقول لي جي دو اكس ايكال اكس الكونتينيتي قبل ولا شنو؟ دام قال لي يونيك معناتها باش نخدم باش نقول مش هي كونتينيو. لازم نبين اللي هي كونتينيو ويلزم نبين اللي هي ستريكتومون مونوتون مونوتون ويلزم نعرفوا جي دو بي نيجاتيف. باهي دابا سا خليني هاي لحظة بركة on pose h de x est égal g de x moins x. x appartenant à l'intervalle شكون يا جماعة لهنا 1 plus l'infini. باهي قبل كل شيء la continuité. On va montrer la continuité sur l'intervalle considéré اللي هو l'intervalle c'est l'intervalle 1 2. Donc ils ont dit qu'il est contenu sur l'intervalle 1 plus l'infini domaine inter. نمشوا بشوية هنا باش ما ندخلوش بعضنا donc نكتبها g de x اللي هي racine de x carré plus x plus 7 moins x ولات moins 2x هذه الh de x.
Ben, باش نبينوه contenu sur l'intervalle 1 plus l'infini. نمشي بالنقطة بالنقطة. Ça, x associe x carré plus x plus 7 Continu positif. et contenu positif sur tout R. Donc, En particulier sur 1, 2. contenu positif Z, contenu positif sur 1 plus l'infini, alors la fonction x associée racine x carré plus x plus 7 Monsieur, est contenu, c'est un objet qui est contenu sur 1 plus l'infini, en particulier c'est bon. sur 1, 2. Ben, نقطة ثانية x associé de x اللي النقطة الأولى et contenu sur tout R, donc contenu sur 1, 2. Alors, G, H, pardon, H, c'est pas G, H et contenu sur 1, 2. وكذا بالنسبة لنا الهاش بيناها contenu sur 1, 2. دونك النقطة الأولى ديما النقطة الأولى اللي نستعملوها في التيوريم دو فالور انترميديير سي كوا جماعة؟ شنو هي النقطة الأولى ديما نستعملوها؟ سي لا كونتينيتي سور أ بي. ديما التيوريم دو فالور انترميديير نبينو لا كونتينيتي سور أ بي دو لا فونكسيون h de x. باهي توا نرجع بكم لهنا علاش بوزيت h de x égale à g de x moins x خاطر الفونكسيون l'équation g de x égale à x est équivalente à l'équation h de x est égale à 0. معناتها إذا كان l'équation h de x est égale à 0 هنا عندها solution unique solution. Donc l'équation g de x égale à x زاد عندها équation عندها solution. باهي هنا قال لي unique solution. unique solution تفترض لا مونوتوني. دونك هذه لازم تكون الفونكسيون تاعي مونوتون. et monotone strictement déjà. معناتها وقت اللي يقول لي كلمة unique ما فماش كلام لازم نبين لا مونوتوني. إذا شنو هي النقطة الثانية باش نكتبها لهنا؟ النقطة الثانية النقطة الأولى قلنا لا كونتينيتي. النقطة الثانية لا monotonie de la fonction sur AB. La fonction interne اللي باش نبينوها مونوتون هي شكون؟ هي الهاش مش الجي. الهاش دو اكس نتاعنا شنو هي؟ هي جي دو اكس موان اكس. قلنا اللي هي لا رacine carrée de x carré plus x plus 7 moins 2x. X appartenant à l'intervalle 1 plus l'infini. Vous montrez que c'est une fonction monotone. Quand on vous montrer que les fonctions يا إما croissantes يا إما décroissantes. شنو رأيكم؟ Si on a le dérivé. Dérivé ما عنديش formule de racine de f. مازلنا ما قريناهاش. من غير dérivé. Est-ce qu'on pourrait, est-ce qu'on peut... Monsieur, نبينوا كيما باللي فورمولا كيما خدمنا بالكونتينيتي مسيو. نخدمها باغ بارتي يعني نقسمها ولا؟ شو معناتها؟ مسيو علاه ما نستعملوش ديريفي وكا هاو؟
Dérivé, c'est un peu compliqué. Je t'en dérivé de x plus 1 sur racine ou bas. C'est un peu compliqué. Très compliqué. بين نخدموا كيما باللي فورميل كيما لي كونتينيتي مسيو. Oui, معناتها les opérations sur les fonctions dérivées. Ouais. المشكلة الأولانية كروسونت والثانية ديكروسونت. Donc. فاللي تعمل racine de x carré plus x plus 7. Ouais. Alors, Rejma. مسيو تعمل x كاري بلس x بلس 7 مسيو هذيك كرواسونت تدخل عليها الراسين تقعد كرواسونت ومن بعد مسيو تخدم البارتي الثانيه اللي هي موان 2 x مضروبه في الا تولي دي كرواسونت. Décroissante, décroissante, ma pratique déduction. La somme des deux fonctions, je vous rappelle ici. Je vous rappelle, il y a f croissante et g croissante, f plus g croissante. Il y a f décroissante et g décroissante, f plus g décroissante. Il y a f croissante, racine de f croissante. Il y a f décroissante, racine de f décroissante. Comme il y a f croissante, 1 sur f décroissant. Donc, on va les propriétés, les chemins de troisième année. Donc, est-ce qu'on pouvait appliquer celui-là ou non? Donc, Monsieur, عندي question. Qui تبدا f décroissante ou 1 sur f معناها تولي croissante. كيما البوزين le moins ou le plus, 1 sur f. Donc, on devait voir la monotonie. معناها ديما l'inverse يعطيني العكس. Sur AB. L'inverse يعطيك العكس. G de x نتاعي شنو هي؟ G de الH de x نتاعي هي شنو هي؟ هي G de x moins x. Appartenant à l'intervalle 1 plus l'infini. Bon, là, si on veut travailler par le dérivé, peut-être, mais on veut travailler avec le dérivé l'année. Avec un normal h' de x, c'est égal à quoi? G' de x moins le dérivé de x هو 1. عادة كي نرجع لجي دو اكس كي نرجعوا لجي دو اكس شنو هي جي دو اكس؟ راسين دو اكس كاري بلس اكس بلس 7 موان اكس. دونك الديريفي نتاعها شنو هو هذيك؟ ثما ديريفي نتاع راسين وديريفي نتاع الاكس هو موان 1 aussi. Donc on pouvait comparer g' avec le 1 tout simplement. Parce qu'on peut comparer g' de x avec le 1. Comparer g' avec 1. Ben, donc déjà ici, g' de x n'est rien, 2x plus 1, dérivé de la racine tabac sur racine de x carré plus x plus 7 moins 20. Ça se voit que c'est négatif. À la خاطر هذا 2x plus 1 أصغر من الفوقاني donc ده كله أصغر من 1. Donc là, on peut directement remarquer que h' de x il est négatif. Donc h est. Monsieur, بلي تنجم تحط لنا لي فورمول نتاع الديريفي نسيت. الفورمولا نتاع الديريفي f fois g prime شنو هما؟ f prime g plus f g prime f sur g prime f prime g moins f g prime carré a sur f prime est moins a f prime sur f carré racine de f prime est f prime sur 2 racine de f sur 2 f puissance n prime et n f prime f puissance n moins 1. Ben, donc h est strictement
décroissante sur déjà l'intervalle interne 1 plus l'infini, en particulier sur 1, 2. Qu'est-ce qu'il reste? Donc, il y a la continuité sur AB. Maintenant, la monotonie sur AB. Qu'est-ce qu'il reste à faire? Finalement, je devais calculer H de A ou H de B. Je devais montrer que H de A fois H de B est négatif. Donc, هذا le théorème de valeur intermédiaire من الشيء تاعو. Donc, الحاجة الأولى عندي la monotonie sur AB. الحاجة الثانية عندي الحاجة الأولانية عفوا هي la continuité sur AB. الحاجة الثانية c'est la monotonie sur AB. والحاجة الثالثة H de A fois H de B لازم يكون négatif. معناتها بالنسبة لي لهنا نحسب H de A وباش نحسب H de 2. Donc, خاطر l'intervalle نتاعي 1, 2. Donc, je veux calculer H de A qui est égal G de 1 moins 1. G de 1 déjà حسبناه قيناه 3 moins 1 égale à 2. H de 2 maintenant اللي هو G de 2 moins 2. G de 2 c'est la racine de 2 carré plus 2 plus 7. معناتها c'est la racine de 2 au carré, 4, 4 plus 2, 6, 6 plus 7, 6 plus 7, c'est égal à 13, moins 2. Attendez. La oulette, mon père? Ma. Qu'est-ce que أي monsieur. revenons le G de X, c'est 2 carré plus A, ça m'a moins 2, le هنا. Voilà. Ça m'a moins X, بطبيعتها. moins X, ça m'a moins 4, معناتها moins 4, يعني باش تولي. Moins 4. يعني H de 1 fois H de 2 négatif. تمام لحظة. جي دو 1 قداش طلعناها احنا بك؟ صرنا 2 ولا لا؟ 2 moins 1 égale à 1. H de 1 égale à 1. ولهنا G de 2 est égal à racine de 13 moins 2 معناتها moins 4. Voilà. خاطر ما ننساوش اللي G de X هي شنو هي G de X؟ هي racine de X carré plus X plus 7 moins X. هذه G de X. Donc, racine de 13 moins 4, ça se voit que c'est négatif. C'est négatif. C'est positif. Donc, on peut écrire finalement que H de A fois H de 2 est négatif. Est-ce que les conditions كل موجودين؟ طبعا كلهم موجودين. Donc, qu'est-ce qu'on va dire alors? D'après le théorème de valeur intermédiaire, regardez la rédaction. D'après le théorème des valeurs intermédiaires, l'équation H de X, l'équation H de X est égale à 0. L'équation H de X est égale à 0. Admet une unique solution. Alpha pour l'intervalle AB. Mais ma l'équation H de X égale à 0 là, signifie l'équation H de X égale à 0, il y a bien l'équation G de X égale à X. Voilà. Donc, signifie l'équation G de X égale à X admet une unique solution. Alpha qui appartenant à B اللي هو N2. طبعا هنا باش نعاود نفسخ AB ونكتب N2. Voilà. Donc en fait, هو عطاني l'équation comme remarque ديما كي تعرضنا l'équation G de X est égale à U de X.
ديما on pose f de x ولا h de x ولا كما نحبوا احنا égale g de x moins u de x. وتولي l'équation h de x, l'équation g de x égale u de x est équivalente à l'équation h de x est égal à 0. Donc ونخدم مع ال h de x égale à 0. شنو نخدم مسيو غادي الانترفال محلول راه. لا هو معناتها يقصد الالفا ديفيرون دو 1 ديفيرون دو 2 لو غادي محلول فهمت ولا لا؟ دونك هنا التيوريم دو فالور انترميديير اللي هو شنو فيه؟ يلزم تكون كونتوني سور AB، يلزم تكون مونوتون هذاك يقول لي يونيك مونوتون سور AB معناتها كروسونت ولا ديكروسونت، ويلزم الهاش دو A فوا هاش دو B نيجاتيف. دونك هذايا التيوريم شنو يقول؟ دونك يتعرضني جي دو اكس ايكال اكس ولا موان اكس ولا 2 اكس ولا حتى 1 سور اكس، جي دو اكس ايكال 1 سور اكس باغ اكزومبل، ديما نرجع للزيرو. كيفاش نرجع للزيرو؟ on pose h de x égale à g de x moins e de x ونطبق التيوريم دي فالور انترميديير اللي هو فيه ثلاث حاجات لازم يكون كونتوني مونوتون ما نخدمها كي يقول لي يونيك، يقول لي يونيك سوليسيون، ما قاليش يونيك سوليسيون من غير ما نخدمها المونوتون. اذا هذايا بالنسبه لينا سي alors c'est notre partie de théorème de valeur intermédiaire. بعد شنو طلب؟ طلب مني deux limites في الكاتريم كيستيون، limite composée. طبعا طلب limite في الاخر x tend vers moins l'infini de f rang g de x. باش يلزمني نبدا بالليميت تاع g de x quand x tend vers moins l'infini اللي احنا حسبناها. Si vous rappelez bien, je vous rappelle bien ici, حسبناها نرجع لكم لهنا، حسبناها لهنا في الملول بكل la limite de f de x moins l'infini، حسبناها طلعناها بالليميتي اوردر est égal à 2. كان تتذكروا طلعناها بالليميتي اوردر، طلعناها لقيناها est égal à 2 بالليميتي اوردر. باهي دونك هو لهنا السؤال الرابع والأخير. دونك الليميت دو جي دو إكس في الملافيني طلعت 2. عفوا هنا هذيك اف دي إكس هو يحب جي دو إكس، وي طلعناها 2 سي سا بالليميتي أوردر. باهي شنو نعملو توا؟ شوفوا لا ليميت دو جي دو إكس quand x de f de x quand x tend vers 2. f de x quand x tend vers 2. تجيك 1.75 مسيو. شو معناتها 1.75؟ خاطر مسيو ما هي ما تجيكش مع 2 بالضبط، تجيك بعد الان ادمي بشوي. x tend vers 2 بالجرافيك رانا باش نطلعها خاطر اف عندي كورب. اي مسيو هاكا ليماج نتاع 2 عندك كورب. استنى عاد عندك كورب. دونك لهنا سي ليماج دو 2 باش نقولوا ليماج دو 2 ما يهمنيش فيها انا قداش سي ليماج دو 2 وكاو. وهنا يحبني يحمش ما قال لي مش نمشي نطلع حاجه في فالور اكزاكت، اما هو حب يشوفني لهنا كيفاش نخدم، حب يقيمني لهنا في الكومبوزي وحب يقيمني حاجه اخرى. الليميت دو اف دي اكس اكس تون فيغ 2 تيغال اف دو 2. علاش؟ خاطر اف حسب الجرافيك اللي عندنا كونتوني ان 2. دونك شنو نستنتجو؟ نستنتجو انه الليميت دو اف رون جي دو اكس quand x tend vers moins l'infini est égal à f de 2. ما تهمنيش فيها قداش، ماهيش فالور ريماركابل، ماهيش فالور نجم نقراها، فهمتني ولا لا؟ الليميت الثانيه اللي يحب عليها سي كوا؟ في البلوس لانفيني. الانفيني نتاع شكون؟ 1 سور كي نرجعو نشوفوها 1 سور جي رون اف دو اكس. باهي تو سي خليها كيف. نبداو بشكون؟ الليميت نتاع اف دو اكس دونك اكس تون فيغ بلوس لانفيني اللي احنا طلعناه في البلوس لانفيني، طلعناه كنتذكر ان دومي هكا ولا؟ توا الليميت دو جي دو اكس دونك اكس تون فيغ ان دومي اللي هي الفونكسيون شكون باش نخدمو بها الان دومي؟ هي الفونكسيون الثانيه اللي هي racine x carré plus x plus 7 moins x
pour x plus ou égal à 1 demi. Donc 1 demi carré, 1 quart plus 1 demi, 3 quarts. 3 quarts plus 28 quarts, c'est 31 quarts, moins 1 demi, ma racine de 31 sur 2 moins 1 demi, qui est égal à racine de 31 moins 1 sur 2. Donc, elle est 1 sur. Donc, nous avons dit que limite x tend vers plus l'infini de g rang f de x et racine de 31 moins 1 sur 2. L'inverse, c'est 1 sur racine de 31 moins 1 sur 2. Il y a 2 sur racine de 31 moins 2 à point de moins 1, oui. Voilà. Monsieur في الليميت في 1 2 monsieur حسبتها في معناها الفونكسيون الثانية. اي على خاطر الفونكسيون كي ترجع لها انت كي ترجع لهنا كي ترجع الفونكسيون تاعك من الاول هنا اعطيك ثبت معايا مليح ثبت معايا هنا ثبت لهنا اعطيك اكس اكبر من 1 دونك وانت الليميت اكس تنفيغ 1 دمي الان دمي اكبر من وي ان دمي اصغر من 1 دونك باش نخدموا بالاولى صحيح عندك الحق ياك علاش مسيو ان دمي اصغر من 1 عندك الحق تا ريزون دونك باش نخدموا بالثانيه بالاولى ديجا انا جاي écrit ici كتبت ديجا دونك خلينا نعاودوا هذه voilà je vais refaire ici حب limite x tend vers plus l'infini 1 sur g rang f de x نبداو بالليميت x tend vers plus l'infini de f de x اللي احنا طلعناها 1 demi صحيح او limite x tend vers 1 demi de g de x عملوا limite x tend vers 1 demi 2x plus 2 cos px le tout sur x moins 1. Ben. Donc on va remplacer x par 1 demi في الفونكسيون تاعنا طبعا كما قال عبد الله يعطيك صح باش نستعملوا الفونكسيون الاولانيه علاش خاطر عندي هنا x tend vers 1 demi اصغر من 1 باش نستعملوا الفونكسيون اللي فيها x اصغر من 1 هذايا دونك نعوضوا بال 1 demi شاف بي سور 2 cos بي سور 2 قداش نعرفوه 0 2 fois 0 كله يعطي 0 دونك هذه كلها باش تعطينا 0 هذا باش يعطينا 2 fois 1 demi قداش 1 هذه باش تعطينا 1 demi moins 1 donc 1 plus 0 c'est 1 1 sur 1 demi moins 1 moins 1 demi 1 sur moins 1 demi c'est moins 2 donc le résultat est égal à moins 2 donc nous avons les limites quand x tend vers plus l'infini de g rang f de x et moins 2 donc il y a moins 2 donc le résultat est 1 sur 2 1 sur moins 2 1 sur 2 voilà donc 1 plus 0 cos pi sur 2 طبعا x عوضناها بال 1 demi pi fois 1 demi c'est pi sur 2 cos pi sur 2 هو 0 2 fois 0 c'est 0 2 fois 1 demi c'est 1 1 demi moins 1 c'est moins 1 demi 1 sur moins 1 demi c'est moins 2 هذا بالنسبة لنا يا جماعة التمرين اللي قعدلنا في اللي قعدلنا من السيري نيميرو 2 إذا باش نحاولوا توا بروا للسيري نيميرو 3 باهي نعملوا ترتيحة صغيرة تسمعوا فيا ساعة الناس الكل ولا؟ تسمعوا ولا؟ اي تسمعوا ولا ما تسمعوش؟ أي مسيو نسمع. Ben, الناس الكل تسمعوا فيا. On va essayer de faire une petite pause. On revient à la série numéro 3
l'analyse et on va enregistrer cette série toute seule. Donc, je vais faire une pause, نسكر l'enregistrement. باش نسكر l'enregistrement, juste l'enregistrement باش نحبس l'enregistrement, نحبس الصوت. Donc, نرتاحوا 5 minutes ونرجعوا باهي. مسيو نخلي لي الكيسيون بتاعي في اخر سيونس. بالطبيعة أكيد. باهي مسيو. À tout à l'heure.